ٻڌاء ڀلا انڊيا جو وزير اعظم ڪير آ؟ مودي ري. استاد لوسي. لوسي ڪيئن ڇورا؟ ڪير آ استاد؟ اڙي توهان کي مان هي مٿو هڻي هڻي مان جو اڌ مغز جيڪو اڌ گار ٿي ويو آ. توهان سمجهو ڇو نه ٿا؟ توهان جا پيء فيسان ڀرن ٿا اڙي لوسي ڇورو. استاد مان کي هني هني ٻڌايو آ ڇا لوسي. اڙي استاد اڙي. مان چيومانس مودي مودي هي چنڊو پان ٿي چنڊو اڙي ٿي. مودي ٿي مودي مروان ٿي مودي. چنڊو ڇورا وڃو موڪل اٿو اڄوڪو ڏينهن. بڻا ٿي مٿو چٽيو ٿاني اهڙا ٻار ته پوء اسان پرائيوٽ ماسترن تي قصور آ. هي هي استاد کي ڇٽي ملي. استاد کي اهڙو تنگ ڪنداسين جيئن. اڙي ها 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 اڄ استاد کي اهڙو تنگ ڪنداسين جيئن ٻئي دفعا پڙهائي ئي نه. هلو هلدم. هلو. اي بي سي ڊي واڱڻ ڀينڊي کا پٽاٽو استاد جو ڀڄي ڳاٽو. اڙي ڇورو هي ڇا ٿا پڙهو؟ پڙهو پڙهو چڱي نموني پڙهه. هي ڪهڙو ته طريقو آ تنهنجو پڙهه استاد کي پٽي ٿو. استاد تون استاد آن ڀلا هڪ ڀلا مان کي لفظ جي معنيٰ ٻڌاء. ڇو ڇورا مان کي گورنمينٽ جي پگهارون ٿي مفت جون ڏي. واٽ جي معنيٰ ڇا آهي ٻڌاء ڀلا. ڇا؟ واٽ جي. ڇا؟ ڇا استاد چوندا واٽ جي معنيٰ ڇا آهي؟ اڙي ڇورا ڇا؟ اڙي واٽ جي معنيٰ ڇا آهي استاد تون. استاد واٽ جي معنيٰ ڇا پڇندو پئين ڇا سنڌي ۾ ڇا ۽. اڙي ڇورا ٻڌايائين ٿو ڇا ڇا ڇا. استاد ڇا ته هاڻي مان ئي چيومانء واٽ جي معنيٰ ڇا چئي ڏيکار. هن جي واٽ جي معنيٰ سنڌي ۾ ڇا آهي چنڊا ڇورا اسڪول اچي ڪونه ويتر استادن کي ٿو پريشان ڪري. استاد چوندو ته پيو آهين واٽ جي معنيٰ اڙي هيڙا ٿا اچين 500 روپيو ڏيو ٿا ٽيوشن جو مٿو چٽي ٿا وڃو اڙي ڇا معنيٰ آهي ڇا. استاد پئسا وٺندو آهيان پنهنجا ڇا ڀلا ڇا مان کي ٻڌاء نه معنيٰ ڇا آهي. اڙي ڇورا تون ائين نه سڌرندين شايد. مهيني ۾ تو وارو پڻ اسان کي مهيني جي آخر ۾ پئسا ڏي ويتر تون مٿو چٽي ٿو وڃين. ڏيندو ته آهيان استاد تون به. اڙي انهي ۾ هن اوڌر ڪرائي ويو آ. انهي ۾ هن اوڌر ڪرائي ويو آ. چوانء ٿو ڇا معنيٰ آهي ڇا ڇا ٻيو ڇا آهي. استاد معنيٰ ڇا آهي پڇندو ڪئين معنيٰ اڙي ڇا لفظ آهي. ٻڌايائين ٿو ته وري ويتر تون مٿي تي آهستي استاد آهستي آهستي. اڙي ڇورا چپ ڪري پڙهه تون پڙهه پنهنجو سبق تان پڙهه. هي ڇورو اچي مانجي ڳاٽي ۾ لڳو آ الائي ڪاڏو وڃو اسان پرائيويٽ ماستر مري ويو اڙي اسان ايم بي بي ايس پڙهيل آهيون بادشاهه. ها استاد تون پاڻ چنڊو آ وئي مانکي چوندو پيا چنڊو چنڊو. اڙي هي استادن سان لفظ ڳالهائي پاڻ لوسي. استاد تون پاڻ چنڊو آ. توهان کي اخلاق سکايو اسان آهيون وري توهان هاڻي مٿي تي چڙهي آيو بڻا. چنڊو آ استاد تري پڙهڻ يار گهٽ وڌ ٿو ڳالهائي مان تنهنجي پيء جو احترام ڪيان ٿو لوسي ته وري تون مٿي تي چڙهندو ٿو وڃين. پيء جو احترام ڇا سائين وڏو پئسا وٺندا آهيو. اڙي پئسا ڇا جا ٿا وٺو اسان. هنن کي سمجهايو سمجهائي نه وٺو وري ڀاڳ ڪڍي ڇڏيندو مان اسڪول مان. بس چپ چپ بس بس بس. بيڪار ڇورا ڪنهن ڪم جا ٻيو جيڪو ويندو اڃا اڙي پنهنجا پئسا وٺندو آهيان استاد مان ڇا ڪريان. هي هاڻي هوشيار ٿي. اڙي منهنجو چٽو شاگرد اچي ويو لوسي هي ڏس هن وارو پڻهين 300 ڏي ٿو مان کي ٻن مهينن کان پوء حالت ڇوري جي ڏس جي هوشيار ڪر. اچي ٿو هاڻي هاڻي ٽائيم گهڻو ٿيو آهي هاڻي توهان جو جيڪو ڇٽي جو ٽائيم آهي لوسي هاڻي پهتو آهي. گاهه تي ويو هوم گاهه گاهه تي ويو ته وري ڪاڏو ويو آهين هاڻي هيڏيان هيڏيان ڊيلي تنهنجو گاهه هوندو آهي مان تنهنجي پڻهين کان پڇيو آهي تنهنجي پڻهين کان پڇيو آهي ته وري تون چئين ٿو ته گاهه تي ڪاڏي ويو گاهه ڪندو هوم مال جو. ها هيٺ ويهي پڙ هتي هتي ويهه هتي ويهه اهڙن چٽن ٻارن کان اسان ٽيڪسي ڪونهي هي هاڻي اهڙا ماڻهو ڪميشن پاس ٿيندا هي ڊاڪٽر ٿيندا هي شڪل شڪل ڏسو هنن جي هي ڊاڪٽر ٿيندا ڪميشنون پاس ڪندا. هي جيڪو اچي ٿو اڌ ڪلاڪ رهجي ٿو توارو پڻهين مان سان ٺهي ئي نٿو. سائين واٽ پوء گهر وسري ويو آ. ها واٽ پوء وساري آيو لوسي اٿي اٿي هل هيڙا پيڙا چنڊا شاگرد ٿا اچن اسان ته رلي ٿا وڃون هيڙا شاگردن کي هي ڪمشنر پاس اڄو ڪري مان جو فوجي ٿيندا اهي ڇا ٿيندا پوء اچي وڃي ٿو ماسترن جي پرائيويٽ ماسترن تي پوء لعنتاڻو ٿو اچي وڃي هي هي ڪمشنر پاس هي ٿيندا ليڪچرار ٿيندا لوسي ڪندا اٿي اٿي وڃ کڻي آ بڪ کڻي آ وڃ اٿي چنڊا اٿي وڃ بڪ کڻي آ بڪ کڻي آ وڃ وڃ بڪ کڻي آ توهان پڙهو ڇورو ڪيا ڇي ڪهڙو تماشو ڏسو ٿا اري ٿورا مٿا اري هي ڇا آهي ڇورو سائين اي بي سي ڊي واڱڻ بي ڊي استاد کائي پٽاٽو کڄ ڀڄ ڇورو هي ڇا آهي؟ اي تارو اڙي ڇورا. ڀيڻا اسان کي ننڊ اچي وئي الائي ڇا اسان رات جو موبائل ڏسي ڏسي ٿا اچون. اڙي سورت ڪندي پڪي ٿي اٿي پي نه. اڙي سوال ٻڌا ڀلا انڊيا جو وزير اعظم ڪير آ؟ مودي ري. استاد لوسي. لوسي ڪيئن ڇورا؟ ڪير آ استاد؟ اڙي توهان کي مان هي مٿو هڻي هڻي مان جو اڌ مغز جيڪو اڌ گار ٿي ويو آ. توهان سمجهو ڇو نٿا؟ توهان جا پيءُ فيسا ڀرن ٿا. اڙي لوسي ڇورو. استاد مان کي هني هني ٻڌايو آ ڇا لوسي؟ اڙي استاد اڙي مان چيومانس مودي مودي هي چنڊو پان ٿي چنڊو اڙي ٿي. مودي ٿي مودي مروان ٿي مودي چنڊو ڇورا وڃو موڪل اٿو اڄ ڪوري. ڀيڻا تي مٿو چٽيو ٿا ني اهڙا ٻار ته پوءِ اسان پرائيويٽ ماسترن تي قصور آ. هاءِ هاءِ استاد ڇٽي.